باهي دونك مرحبا الناس الكل، السلام عليكم. باهي on se retrouve donc de nouveau. قولي الساعة تسمعوا فيا ولا بالكدا؟ اي اوكي باهي. ديما اللي عنده حاجة باش يسأل كيما قلنا دونك حل الميكرو نتاعو يسأل. باهي donc on se retrouve de nouveau pour ce chapitre de probabilité. donc ماذا بينا نعملوا الشابيتر هذايا باش يزيد يرتحنا بعد كي نرجعوا. كل ما نقراو تو اكثر كل ما بعديك كي نرجعوا دونك نخفوا على رواحنا اكثر. باهي الشابيتر خفيف موش دونك خيرته على الاسباس خاطر الشابيتر خفيف بروبابيليتي باهيه حلوه فيها خدمه فيها ما نعملوا فيها حاجات باهيه كما تعرفوا. باهي دونك باش ما نضيعوش برشا وقت حضرت لكم دونك شويه خدمه على البروبا وفير كيلك سيونس. باهي اون كومونس دو سويت دونك الكور باش نقراو فيسا فيسا مش ما نتعطلوش في الكور باش نجموا نخدموا زيكزرسيس. اللي عنده سؤال يسالني افيورا ميزوري. باهي donc probabilité chapitre 7 grand 1 définition d'une probabilité sur un ensemble fini. définition donc بعديك على الكور هنا موجود في السيت تطبعوه وتعاود تقراوه. دونك كما قلت لكم الكور باش نعديوه فيسا فيسا ديجا لي زيكزامبل نعملوه هو ابليكاسيون على الكور. باهي ساعه باش نشوف البارتاج نتاعي ماشي صحيح ولا الكور نتاع البروبا قدامكم تو هكا ولا؟ وي باهي alors définition d'une probabilité. Une expérience aléatoire est une expérience dont le résultat est soumis au hasard. donc نقولوا expérience aléatoire يعني résultat il est soumis au hasard معناتها ما نعرفوش مسبقا الريزولتا. l'ensemble E des issues les issues هما les résultats d'une expérience aléatoire est appelé univers. donc نجموا ناخذوا كاس سهل احنا يتعاود برشا مثلا lancer ND dont les phases sont numérotées de 1 à 6. alors l'ensemble E هنا نسميه l'ensemble oméga هو l'ensemble 1 2 3 4 5 6 هو l'ensemble de tous les cas possibles. هذاك يتسمى l'univers des cas possibles. كل cas possible يتسمى issue. donc obtenir le nombre 1 c'est un issue, obtenir le nombre 2 c'est un issue, obtenir le nombre 3 etc c'est un issue. on appelle événement un sous-ensemble de oméga ou de E. par exemple lorsqu'on lance un dé on dit l'événement A obtenir un nombre pair. obtenir un nombre pair fait 2 ou 4 ou 6. donc c'est un sous-ensemble de l'univers. Il s'appelle événement. chaque sous-ensemble de E, chaque événement contenant un seul élément, c'est-à-dire une seule issue possible, est appelé événement élémentaire. événement élémentaire ou événement qui contient un seul nombre. obtenir le nombre 1, c'est un événement. obtenir un nombre strictement supérieur à 5 ou 6. exemple d'expérience aléatoire, lancer un dé dans les faces, par exemple, sont numérotées de 1 à 6, lancer d'une pièce de monnaie, les faces sont pile et face. La pièce de monnaie fait deux faces, pile et face. Alors, si la pièce de monnaie est équilibrée, la somme des probabilités de chaque issue, donc la somme est égale à 1. donc la probabilité d'avoir pile plus la probabilité d'avoir face égale à 1. إذا هي équilibrée, donc كل واحدة منهم تجي un demi. بالنسبة للدي la somme des probabilités تاع 1 و 2 و 3 و 4 و 5 و 6 somme تاعهم 1. إذا هو دي équilibré دي parfait هو يقول لك on lance un dé parfait, on lance un dé équilibré. donc somme تاعهم الكل يقال 1 وهما بكلهم قد بعضهم donc كل واحدة probabilité نتاعها 1 sixième. باهي نوصلوا هنا donc هنا définition de probabilité. donc probabilité هذايا E تسميوها عملناو الأوميغا je crois E ولا أوميغا. donc la probabilité de l'univers هي 1. يتسمى univers. l'univers هو événement certain. l'univers هو événement certain كي يجيك هنا lancer un dé يقول لك شنو probabilité d'avoir 1 2 3 4 5 ou 6. on est certain d'avoir 1 2 3 4 5 ou 6. donc c'est un événement certain يتسمى. obtenir un nombre inférieur à 7. on est sûr, on est certain d'avoir un nombre inférieur à 7. donc ده يسمى événement certain. probabilité نتاعو maximale هي 1. l'ensemble vide يتسمى événement impossible. probabilité نتاعو 0. كما نقولوا avoir un nombre supérieur à 6, strictement supérieur à 6 ولا supérieur à 7. il est impossible dans le dé lorsqu'on lance un dé d'avoir un nombre supérieur à 7. يتسمى événement impossible هو l'ensemble vide. probabilité نتاعو minimale هي 0. donc ما تنساوش probabilité نتاعنا هي
بين 0 وال 1. 0 إذا نحكيو على l'événement impossible و 1 إذا نحكيو على l'événement certain. Sinon, pour les autres événements, donc probabilité est comprise entre 0 et 1. هذه قلنا قبيله la somme des probabilités de chaque issue, somme تاعهم ديما تساوي probabilité de l'événement. يعني مثلا كي نرجعوا لونسي d'un dé, ناخذ l'événement A, obtenir un nombre pair. Ben, obtenir un nombre pair, quelle est sa probabilité? Obtenir un nombre pair, ça veut dire c'est avoir le 2, ou bien avoir le 4, ou bien avoir le 6. Donc la probabilité de cet événement est la somme des probabilités de chaque issue. Donc il y a P de 2 plus P de 4 plus P de 6. P de 2 il y a 1 sixième, P de 4 il y a 1 sixième, P de 6 il y a 1 sixième. Donc ça fait 1 sixième plus 1 sixième plus 1 sixième, ce qui fait 3 sixièmes. يعني 3 sur 6 اللي هي 1 demi. اللي نجم نلقاوه بطريقه اخرى بعد نشوفوها بعديك زاده اللي هي لا probabilité d'un événement A هي cardinal de A sur le cardinal de oméga. Cardinal de A معناتها le nombre d'éléments de A, cardinal de oméga هو l'ensemble des cas possibles. يعني مثال cardinal de A, شو معناتها cardinal? Le nombre d'éléments de A. On a l'événement A par exemple pour obtenir un nombre pair. Combien y a-t-il d'éléments? Il y a 3 éléments, il y a 2 ou 4 ou 6. Donc on dit que le cardinal de A, le nombre d'éléments de A égale 3. Sur cardinal de oméga ou le cardinal de E, le nombre d'éléments, c'est 6. Donc la probabilité de l'événement A, ça fait 3 sur 6, ce qui fait 1 demi. Comme on a dit, c'est l'événement certain, c'est l'événement impossible. L'événement contraire de A est noté A bar. A bar est l'événement contraire de A. Axe complètement. Comme par exemple, nous A, je lancer d'un dé, obtenir un nombre pair. L'événement contraire, il va obtenir un nombre qui n'est pas pair, donc il est impair. Donc l'événement obtenir un nombre pair et l'événement obtenir un nombre impair sont deux événements contraires. Donc deux événements contraires. اولا ساعه ما فماش انترسيكسيون بيناتهم. اثنين الريونيون تاعهم تعطيك لونيفير الكل. دوز ايفينمون سون دي بون هذاك تشوف نسحقوه ساعات كي يجي نلوجوا بروبابيليتي نتاع ايفينمون كبير برشا. دونك ناخذوا ليفينمون كونترير باش يوليو لي كا شويه. Deux événements sont dits incompatibles si leur intersection est vide. إذا deux événements l'intersection تاعهم vide sont deux événements incompatibles. مثلا A et A bar sont deux événements incompatibles. لكن مش deux événements incompatibles بالضروره يكونوا كونترير. لا ينجموا يكونوا incompatibles ما عندهمش انترسكسيون لكن الريونيون تاعهم ماهيش اوميغا الكل. باغ اكزومبل كي ناخذ دي كالعاده obtenir un nombre supérieur ou égal à 4 هذه فيها 4 و5 و6. بعد تقولوا obtenir un nombre inférieur ou égal à 2 فيها 2 وال1. هذوما deux événements incompatibles فماش انترسكسيون بيناتهم لكن الريونيون تاعهم ماهيش اوميغا ماهمش deux événements contraires. Donc, je vais vous les propriétés. 1. P de A bar égale à 1 moins P de A. Voilà. A ou A bar, réunion تاعهم oméga, comme deux événements incompatibles. Donc, somme des probabilités تاعهم 1. Donc, P de A bar est 1 moins P de A. Alors, شوفوا هذه مليح. P de A union B, P de A union B, تساوي P de A plus P de B moins P de A inter B. Donc, ردوا بالكم هي P de A plus P de B moins P de A inter B. Lorsque A inter B égale ensemble vide, yani lorsque A et B sont deux événements incompatibles, toi dis P de A inter B, tu dis 0. Et A inter B égale ensemble vide, ce P de A inter B est 0. Donc toi dis P de A union B est tout simplement P de A plus P de B. Donc il est général pour deux événements quelconques, P de A union B, tu sais oui P de A plus P de B moins P de A inter B. Dans le cas où A inter B égale ensemble vide, donc voilà. P de A union B égale à P de A plus P de B. Et ça reste vrai pour un nombre fini d'événements. Si A1, A2, A4, etc. sont deux événements 2 à 2 incompatibles. Alors, la probabilité de la réunion est la somme des probabilités. Mais nous avons l'activité. Ça, c'est activité page 1. Alors, on lance un dé cubique. Cubique, il a la forme d'une cube. D'un cube, il y a 6 faces. On lance un dé cubique dont les faces sont numérotées de 1 à 6. On suppose que la probabilité d'apparition du nombre 6 est le triple de la probabilité d'apparition de chacun des nombres 1, 2, 3, 4, 5. Donc, il y a un dé parfait ou équilibré
et on peut avoir un D qui n'est pas parfait ou qui n'est pas équilibré. Ben, شو الفرق بيناتهم؟ هو يقول لك إذا D il est équilibré ou le D il est parfait, يعني la somme des probabilités de chaque issue, مش la somme, les probabilités des issues sont égales. Donc كان جا D هذايا كان جا D هذايا équilibré parfait. راهو la probabilité d'avoir le 1 ولا 2 ولا 3 ولا 4 ولا 5 ولا 6 متساويين الكل. وكل واحدة تساوي 1 sur 6. Donc P de 1 égale P de 2 égale P de 3 égale P de 4 égale P de 5 égale P de 6 égale 1 sur 6. وإذا D ماهوش équilibré ماناش باش نلقاو الكل قد بعض. يعني هنا من غير ما يقول لك équilibré ولا من الدوني يقول لك on suppose que la probabilité d'apparition de 6 est le triple des autres, ça veut dire que le D n'est pas équilibré. Ce n'est pas un D parfait. كان جاب parfait راهم كلهم قد بعض. باهي مالا شو عندنا هنا؟ عندنا probabilité d'avoir 1 ou 2 ou 3 ou 4 ou 5 كلهم قد بعضهم، بينما la probabilité d'avoir le 6 هي la triple de chacun des autres. السؤال الاول باش يكون évidemment déterminer la probabilité de chaque événement élémentaire. معناتها probabilité نتاع ال 1 نتاع 2 نتاع 3 نتاع 4 نتاع 5 نتاع 6. بالطبيعه اذا ما نعرفوش هذوما ما نجموا نلوجوا حتى probabilité نتاع اي événement بعديك. بيان. الور نبداو الكوريكسيون. بتابعوني هنا. تسمعوا فيا ولا سامعني؟ Oui. Alors, regardez. Alors, la somme des probabilités, donc la somme des probabilités des événements élémentaires égale toujours 1, que ce soit le D, il est parfait ou bien il n'est pas parfait. Que ce soit le D parfait ou le mouche parfait, la somme des probabilités des issues égale toujours 1. Donc, on a P de 1 plus P de 2 plus P de 3 plus P de 5 plus P de 6, c'est égal à 1, même quand la nature du D. كان دي بارفي تو نعوض كل واحده بالالفا، هذه الفا وهذه الفا وهذه الفا وهذه الفا، تولي 6 الفا يقال 1 دونك الفا يقال 1 sur 6. Ce qui n'est pas le cas. Notre D il n'est pas parfait. كيفاش تركي؟ c'est un D qui n'est pas parfait, c'est un D truqué. Alors كيفاش trucage؟ Donc la probabilité d'avoir le 6 هي triple des autres. Donc si je suppose que P de 1 ou P de 2 حتى P de 5 كل واحده منهم الفا، donc P de 6 باش تولي 3 الفا. شو اللي عندنا مال؟ يعني الفا بلس الفا بلس الفا بلس الفا بلس الفا حتى البي دو 5 يعني 5 فوا الفا، نزيدو بي دو 6 اللي هي 3 الفا ايكال 1، ce qui fait 8 alpha égale à 1, donc alpha égale à 1 sur 8. Donc la probabilité d'avoir le 1 ولا 2 ولا 3 ولا 4 ولا 5 كل واحده منهم تساوي 1 sur 8، ولا probabilité d'avoir le 6 هي triple تولي 3 sur 8. Donc تجمع 1 sur 8 مع 1 sur 8 مع 1 sur 8 مع 1 sur 8 5 fois ça fait 5 sur 8. زيد 3 sur 8 نتاع البي دو 6 vous obtenez 8 sur 8 égale 1. Voilà donc كيفاش نتعاملوا مع دي تروكي. باهي. Deuxième question. Déterminer la probabilité de chacun des événements suivants. A. Obtenir un nombre pair. Quelle est la probabilité d'obtenir un nombre pair? سهل العملية. A. L'événement obtenir un nombre pair, c'est-à-dire obtenir 2 ou 4 ou 6. Donc la probabilité de l'événement A, ça devient P de 2 plus P de 4 plus P de 6. Or, on a dit que P de 2 et P de 4, كل واحدة منهم 1 huitième, et P de 6 c'est 3 huitièmes, ce qui fait 1 huitième plus 1 huitième plus 3 huitièmes, ça fait 5 huitièmes. ردوا بالكم راك شفتوا كان جات دي بارفي مرة أخرى نقولها، كان جات دي بارفي راه بي دو A ولات 1 sixième plus 1 sixième plus 1 sixième ولات 3 sixième يعني 1 demi. بينما في الدي تركي faire attention. باهي. بالنسبة donc question B. Événement B. Obtenir un nombre impair inférieur ou égal à 3. Obtenir un nombre impair inférieur ou égal à 3. ما يبقاش عندنا من nombre impair inférieur ou égal à 3. عندنا زوز. يا اما ال1 يا اما 3. Obtenir un nombre impair inférieur ou égal à 3. Donc عندنا يا اما ال1 يا اما 3. Donc P de B égale P de 1 plus P de 3. كل واحدة منهم حسب ما شفنا قبيله 1 huitième. Donc ça fait 1 huitième plus 1 huitième, ça fait 2 huitièmes, يعني un quart. Bien. C.
obtenir un nombre pair strictement supérieur à 3. Obtenir un nombre pair strictement supérieur à 3. Donc, quels sont les nombres pairs sur le D qui sont strictement supérieurs à 3? On a M. Le 4 est M6. Donc, il y a P de 4 plus P de 6. P de 4, il y a 1 huitième. Ou P de 6, il y a 3 huitièmes. Ça fait 4 huitièmes, يعني N demi. Ben, voilà. Donc, أنا حبيت نركز في l'activité 1 juste على كي يبدا عندك دي تروكي كيفاش تعمل. بعديك كي يبدا عندك مثلا تمشي بنفس الطريقه كي تبدا عندك باغ اكزومبل اون بيس دو موني فيها بيل وفاس. دونك فيها دو فاس بيل وفاس. كان جات ايكيليبري دونك عندنا بي دو اف بلس بي دو بي ايكال 1 اذا هي ايكيليبري دونك باش نقولوا الفا بلس الفا ايكال 1 دونك الوحده ان دومي. كان جات هي مش ايكيليبري تروكي هو باش نقول لك على التروكاج مثلا يقول لك لا probabilité d'avoir face est le double de la probabilité d'avoir pile. Le probabilité نتاع الفاس هي الدوبل نتاع البيل. هذايا ولات بيس دو موني تروكي. كيفاش نلقى بي دو اف بي و بي دو اف؟ ديما الانطلاقه نتاعنا لا سوم دي probabilités égale 1. دونك كو سو سوا تروكي ولا مش تروكي لا سوم دي probabilités égale 1. دونك بي دو بي plus P de F, la probabilité d'avoir pile plus la probabilité d'avoir face égale 1. La probabilité نتاع الفاس هي double. Donc probabilité نتاع pile نسميوها alpha و probabilité نتاع الفاس نسميوها 2 alpha. تولي 3 alpha égale 1. Donc alpha égale 1 tiers. فيها حتى مشكل. Bien. On revient donc. l'équiprobabilité. Donc هذه عادي بونك اللي كنا نقولوا فيه قبليك فوالا هذه هي. Voilà. Alors, lorsque les événements, bon, l'équiprobabilité, je nous sommes dans le cas de l'équiprobabilité, tous les issues ont la même probabilité d'être obtenus. وقتها تولي P de A, l'A هو l'issue, شوف هنا l'A هو l'issue والE هو l'oméga الكل. Donc P de A هي 1 sur cardinal de oméga. مثلا, lorsque je lance une pièce de monnaie كما قلنا, bon, نرجو للدي, lorsque je lance le dé, le cardinal de E, معناتها l'univers كل, le cardinal نتاعو هو 6. Donc probabilité نتاع كل issue هو 1 sur 6. إذا الأوميجا فيه 10 éléments, 10 éléments, وهما بكل ما عندهم نفس probabilité. Donc كل واحد probabilité نتاعو 1 sur 10. Dans ce cas, comment chercher la probabilité d'un événement A? La probabilité d'un événement A est le cardinal de A sur le cardinal de oméga. Donc, le nombre d'éléments de l'événement A sur le nombre de cas possibles. Comme on a fait D, obtenir un nombre pair. Pas un élément. 3. واش لازم نعملوا كيما قبيل بي دو 1 قبيل عملنا بي دو 1 بلس بي دو 2 ما نعرف شنو خاطر البروبابيلتي نتاعهم مش قد لازم كل واحد ندوجو وحده. اما اذا هو بكلهم عندهم نفس البروبابيلتي لي زيسو دونك نعملوا كاردينال دو ا سور كاردينال دو كور. مثلا كما قلت لكم اوبتونير ان نومبر بير مش لازم نعملوا بي دو 2 بلس بي دو 4 بلس بي دو 6 نقولوا كومبيان ياتي دو نومبر بير 3 وهما الكل في الكل قداش من نومبر لي كا بوسيبل 6 دونك بي دو ا هي 3 سور 6. باهي Activité 1, page 2. Une urne contient 3 boules rouges et 4 boules blanches. On tire simultanément 3 boules de l'urne. D'abord, on tire simultanément. À fur et à mesure, donc, je vais amener le qarin dénombrement probabilité. Je vais mais à fur et à mesure, باش يتعاودوا في les exercices. Donc, le choix des exercices يخليك تتذكر قريتو عمناول. يعني باش نختاروا كا اللي مرة tirage simultané, مرة tirage successif avec remise, مرة tirage successif sans remise. ومش بالضرورة هو tirage, mais on peut assimiler العملية نتاعنا un tirage. نشوفوا بعديك. Par exemple, هنا ناخذوا الكا الأول. Alors, on suppose que le tirage il est simultané. شو معناتها التيراج سيمultané؟ معناتها لي بول نجبدهم مع بعضهم. إذا لي بول نجبدهم مع بعضهم دونك il n'y a pas un ordre. أنت تجبد مثلا دو بول واحدة نيميروتي 1 واحدة نيميروتي 2. جبت دو بول واحدة نيميروتي 1 واحدة نيميروتي 2 جبدهم مع بعضهم. ما فماش اوردر معناتها كيما الان كيما الدو. ما نجمش تقول والله جبت الان بعد الدو ولا الدو بعد لا جبت الان والدو. il n'y a pas d'ordre. كي يبدا انا باغ اكزومبل واقفين اون فاس مني انا زوز تلامذه محمد وعلي نقول لهم ترى بلي محمد وعلي يجاوني مع بعضكم يجاوني مع بعضكم محمد وعلي قاش فما فصون باش يجوني فما فصون واحده كي نقول لهم بربي محمد وعلي يجاوني بالواحد كومي ياتي دو فصون فما دو فصون نجم يجي محمد وبعديك علي
واللي يجي علي وبعديك محمد. دونك هنا التيراج اللي سيمولتاني باش يجبدوا لي بول مع بعضهم. اذا باش يجبدوا لي بول بعضهم دونك سكي فيدير كي نيا با دوردر. كنرجعوا شويه دونك الديابو نتاعنا هنا. الور دونك هنا عندنا سمحت شوي نرجع قلنا عندنا دونك هنا عندنا 3 بول روج و 4 بول بلانش. 3 روج و 4 بلانش اونتي 3 بول. 3 روج و 4 بلانش. هذه اليوم تاعنا في 3 بول روج و 4 بول بلانش. دونك اون تير كومبيان دو بول؟ اون تير 3 بول سيمولتانيمون مع بعض. Le tirage simultané يعني il n'y a pas d'ordre. هنا باش يطلبنا de calculer la probabilité de quelque événement. نعرفوا احنا القاعده تقول la probabilité d'un événement هي cardinal de cet événement sur cardinal de oméga الكل. Donc à chaque fois on va diviser par le cardinal de oméga. Donc شنو نعملوا احنا من الاول؟ نمشيو من الاول نلوجوا le cardinal de oméga اللي باش نقسموا عليه الكل. راهو هنا بالنسبه للبروبابيليتي تشوفوا كيما تعرفوا قبل راهي بروبابيليتي هي مشكلتها من الاول. ساعات تقرا اكزرسيس يظل لك فلو خاطر كيفاش يعطيك لي دوني مع بعضهم كيما بكري في الابتدائي يعطيو كذا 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 بعد ابحث عن ما نعرف شنو. دونك باش يعطيك دي دوني وحتى الكتيبه تظل لك برشا لكن هو ما مشاتش وقت البروبابيليتي ما مشاتش وقت في برشا كتيبه. دونك عندنا دي بوت كذا ونجبد وتشوف بالاكزرسيس بعده نجبد اذا الاولى بلونش نرجعها واذا الاولى درشوم نرجعها يظل لك من الاول فلو. صحيح يظل من الفلو. دونك انت الاكزرسيس تفهمه مليح تشوف اسكيل ساجي دوردر ولا فماش اوردر واذا فما اوردر فماش بوسيبيليتي باش تعرف روحك تحط اذا حطيت ساقك في الطريق الصحيح. راهم كيما تلوج بيدو من الاول بعديك يوليو سهله العمليه تفهم الاول بعديك تولي لك مسترسله سهله العمليه. دونك خذ وقتك من الاول افهم الاول باش تحط ساقك على الصحيح من الاول. اول حاجه هنا شو نقولوا دون سيت اكسبيريونس il n'y a pas d'ordre. s'il n'y a pas d'ordre donc automatiquement نخدموا بالكومبينيزون. s'il n'y a pas d'ordre نخدموا بالكومبينيزون. s'il n'y a pas d'ordre نخدموش بالكومبينيزون بحاجات اخرى الرونجمون ونومبر دابليكاسيون رغم ان تو باش نحيو هذاك نعملوا حاجه اسهل. اما وعملناه باش نقول لكم s'il n'y a pas d'ordre donc le tirage est simultané نخدموا بالسي combinaison. s'il y a un ordre il n'y a pas de répétition هو nombre d'arrangement. واذا فما اوردر وفما ريبيتيسيون سي لو نومبر دابليكاسيون. ننساو الارونجمون والابليكاسيون نذكروا كان كومبينيزون. فوالا دونك هنا فما سي اوتوماتيكمون. اش فيه السي؟ في عدد الفوق وعدد اللوطه. العدد اللوطاني هو لو نومبر معناتها لو نومبر دي كا بوسيبل ديزون هو اللي عندك هنا الكل. يعني كومبيان اون ا دو بول كل في كل 3 بلس 4 اون ا 7 بول. دونك نحطوا من الاول 7. وهنا من الفوق نحط كومبيان اون فا تيري دو بول. نحطوا هنا دونك 3. فوالا دونك اون فا تيري كومبيان دو بول اون فا تيري 3 بول parmi combien de بول كل في الكل. هنا من غير ما ندخلوا في لي زيفينمون روج ولا بلانش نو نحكيو على كاردينال دو اوميغا هو لونيفير دي كا بوسيبل لو نومبر دو كا بوسيبل. معناتها كي يبدا عندي 3 بول روج و 4 بول بلانش قداش عندي من كا بوسيبل قداش عندي من كومبينيزون باش نجيب 3 بول. ينجم يكونوا مثلا كان نسميهم هذوما باغ اكزومبل R1 R2 R3 وهذوما B1 B2 B3 B4 فما برشا. فما R1 R1 R2 B1 R1 B1 فما برشا. دونك لو نومبر دو كا بوسيبل هو on va tirer 3 boules parmi 7. 3 boules parmi 7. Voilà. Donc il y a C 7 3. Voilà. Donc هنا بربي هنا انظر كيفاش تقلبت هنا. دونك اش عندكم في هذه اللوطانيه 7 والفوقانيه 3 سي 3. دونك تاخذوا الكالكولاتريس نتاعكم تحطوا تكتبوا العدد الكبير قبل اللي هو 7 بعد تمشوا البوطون مكتوب عليه ان سي ار انا فوق ديفيزي شكرا بعديك هنا 3. دونك تحطوا 7 بعديك ان سي ار بوطون ان سي ار شوفوه في الدوبل فونكسيون يمشي يظهر لي
بعديك 3 7 NCR 3 وبعد تحط ايجال دونك يعطيك هنا 35 باهي دونك هنا نورمالمون نكتبوا 7 هنا 3 فوق 6 7 3 باهي دونك هنا il n'y a pas d'ordre puisque le tirage il est simultané دونك هذاك الكاردينال دو اوميغا 35 باش ناخذوا نقسموا به بعديك باهي alors maintenant calculer la probabilité des événements suivants. A. Les 3 boules tirées sont blanches. Alors, on veut que les 3 boules tirées soient blanches. Ben, je vois que les 3 boules tirées sont blanches. Alors, est-ce qu'on peut tirer ça dit, mais ثبت في حاجتين. كي يقول لك tirer كذا ثبت اندرا tu peux ou bien tu peux pas. Est-ce que cet événement est réalisable ou non? على اساس حاجتين. Le nombre de boules disponibles ou le type de tirage. Par exemple, هنا كيقول لي 3 boules blanches. عندناش 3 boules blanches هنا؟ عندنا 3 boules blanches, donc c'est possible. كي جات عندنا 2 boules blanches ou tirage simultané, on ne peut pas avoir 3 boules blanches. بينما avec une seule boule blanche et un tirage simultané avec remise, نجموا نلقاو 3 boules blanches. Donc faire attention, ركز مليح. Donc on veut avoir 3 boules blanches. Oui, on peut avoir 3 boules blanches. Donc l'événement A هو l'événement شوفي فيه B B B. Regardez bien qu'est-ce que j'ai fait là. كتبته sous forme d'ensemble. بعديك في l'exercice اللي بعده lorsqu'il y a un ordre ما عادش نكتبوه sous forme d'ensemble نكتبوه sous forme de uplet. يعني اذا زوز كوبل اذا 3 تريبلي اذا 4 uplet 5 uplet نقولوا uplet sous forme d'uplet. Donc هنا العمليه دي ما فيهاش اوردر من الاول قلنا il n'y a pas d'ordre. Donc s'il n'y a pas d'ordre donc نحطوهم sous forme d'ensemble. خاطر كي تقول لي l'ensemble 1 2 هو نفس l'ensemble 2 1 c'est le même cas. كي تقول لي le couple 1 2 c'est pas le couple de 1 c'est autre cas. Donc اذا تعرف فما اوردر حط الريزلtat sous forme d'ensemble واذا فما اوردر حطه sous forme d'uplet. Donc هنا باش نحطوا ensemble فزتوا شنو B B B يعني 3 boules blanches. Alors P de A égale à quoi قلنا égale à cardinal de A sur cardinal de oméga. Alors cardinal de oméga là où je n'ai à 35. Maintenant on va calculer cardinal de A. Alors cardinal de A. Alors on veut tirer combien de boules? On veut tirer 3 boules. Donc plus de 3. Donc هنا كما قلت لكم هذه faute de frappe في الاكزيس هذايا. Donc هذه 3 والautre هنا 4. Voilà. Donc, tirer combien de tirer 3 boules blanches, يعني tirer 3 boules parmi مش parmi 7 لا نحبهم parmi 4. قبل parmi 7 نحكيو على le nombre de cas possible. Donc, tirer 3 blanches, c'est tirer 3 boules parmi 4. Donc, c'est 4 3 sur 35, ça fait donc 4 sur 35. Ben. بالنسبة l'événement B. L'une au moins des 3 boules est rouge. On veut que l'une au moins des... هنا remarque زاد aussi. خذوا قاعدة ديما عندي. كل ما تجي تلوج la probabilité d'un événement A par exemple ما تكتبش طول P de A. راك نكتب طول P de A وتبدا تلوج راك باش 99% باش تغلط. خاطر كيف تلوج في P de A مخك قاعد يلوج في حاجتين في نفس الوقت. قاعد يلوج في اللي كا بوسيبل وقاعد يلوج في الكالكول ويعمل في الكالكول. دونك سي فور بوسيبل باش تعمل فوت. دونك اول حاجه حط لي كا بوسيبل نتاعك وبعديك لوج على البي دو ا. واذا لقيت لي كا بوسيبل نتاعك بالصحيح لو كالكول دو بي دو اي ولا حكايه فارغه في حد شيء سهل. اعطيني لي كا ما تنساش كا ما تحطش كا مش موجود مش في بالك موجود فير اتونسيون. باهي ليفينمون بي قال لك لون او موان دي 3 بول لون او موان دي 3 بول اي روج لون او موان دي 3 بول اي روج معناتها بارمي لي 3 بول تيري نحبوا على الاقل واحده روج. اش معناتها على الاقل واحده روج؟ هما فما 3 بول روج معناتها يا واحده روج يا زوز روج يا 3 روج. وكي تقول واحده روج ما تسكتش تقول واحده روج وزوز اللي قعدوا يعني بلانش زوز روج والا واحده بلانش. بون تحس فيهم برشا تحس فيهم برشا بوكو دو كا دونك كالكول باش يولي طويل واحده روج وزوز بلانش ولا زوز روج وواحده بلانش ولا 3 روج. بون لو شنو نعمل وقت نستنتجوا بالإيفينمون كونترير بي بار يولي فيه اقل دي كا دونك الكالكول نتاعو اقصر عكس au moins une عكس l'une au moins des 3 بول روج. عكس معناتها il y a au moins une بول روج. هما لي بروج نجم يكونوا كي تجي ب 3 بول روج نجم يكونوا 0 بول روج ولا 1 بول روج ولا 2 ولا 3. كي يقول لك على الاقل 1 دونك كي تنحي العكس يقعد 0 بول روج. عكس au moins مش au plus خاطر au moins 1 فيها ال1 و au plus 1 فيها ال1 لا عكس au moins 1 هي 0. دونك شو l'événement contraire B bar. شو l'événement B bar aucune boule
rouge. Aucune boule rouge. Axe au moins une boule rouge, il dit aucune boule rouge. Je mets aucune boule rouge, donc les trois boules sont blanches. Waqt narjo pour l'événement B-bar, déjà l'événement A. Les trois boules sont blanches. Donc P de B اللي احنا نلوجوا عليها هي 1 moins P de B bar. هذه القاعدة P de B bar égale à 1 moins P de B, يعني P de B égale à 1 moins P de B bar. يعني 1 moins P de A, il y a 4 sur 35, donc ça fait 31 sur 35. L'événement C. L'une des boules est rouge et les deux autres sont blanches. Donc, on veut qu'une boule soit rouge et deux boules soient blanches. واحدة rouge, زوز blanche. واحدة rouge, هاي واحدة rouge وزوز blanche. بالطبيعة ديما يكون في فورم d'ensemble. واحدة rouge وزوز blanche. هذه كان جات تيرات سكسيسيف راك تكتب سو فورم دو تريبلي وكي ترى انت تريبلي تو انت كي ترى هنا انسومبل في وسطو اير ماكش باش تقول اير شبيه ماهيش هنا ولا هنا خاطر انسومبل شرجه هو بيدو تحط اير في الوسط ولا هنا سي لو ميم كا. اما كي ترى سو فورم دو بلي بالطبيعه تكتب سو فورم دو تريبلي كي ترى اير في البوزيسيون الاولى تقول علاش مش في البوزيسيون الثانيه علاش في البوزيسيون الثانيه لوا شو حطيت في البوزيسيون الاولى معناتها فرضت اني بول روج تكون الاولى لا مش بالضروره الاولى تنجم تكون الثانيه ولا الثالثه دونك هنا سيني با دوردر دونك بعقل تكسي الراس دونك واحده روج وزوز بلانش واحده روج وزوز بلانش voilà donc on divise toujours par cardinal de oméga اللي هو 35 voilà نرجع هنا دونك شو معناتها واحده روج واحده دونك كيف هذه دونك هنا ال 1 وهنا 3 هذه هنا 2 وهنا 4 انا فاهم دونك واحده الو واحده روج معناتها واحده روج معناتها واحده من قداش من 3 1 3 كي نقولوا اي الاي هذيك في البروبريتي شنو تولي فوا بينما الاو كيما هنا مثلا علاش عملنا هنا بلوس خاطر obtenir un nombre pair ça veut dire quoi obtenir 2 ou bien 4 ou bien 6 donc الاو قبلها بلوس والاي قبلها فوا دونك هنا عندنا شنو عندنا اي دونك حطينا هنا فوا اي دونك obtenir une boule rouge une boule rouge من قداش من 3 اي obtenir 2 boules blanches هما 2 blanches من قداش من 4 voilà donc obtenir une boule rouge donc c'est 1 3 et fois obtenir 2 boules blanches c'est 2 4 donc c'est 3 1 et 3 c'est 4 2 et 6 donc le calcul atteint 18 sur 35 voilà donc pour un tirage simultané. Activité 2. On lance 2 fois de suite un dé régulier. On lance 2 fois de suite un dé régulier dont les faces sont numérotées 1, 2, 3, 4, 5, 6. Donc, هذا dé il est régulier. مش كيما قبيل truqué. هذا il est régulier. Régulier ولا parfait يعني كل issue عنده نفس chance d'être obtenu. Donc, كل probabilité تساوي 1 sur 6. معناش كيما قبيل واحدة 1 وثيام واحدة 3 وثيام. Donc, هنا probabilité نتاعهم كل واحدة 1 sur 6. Soit est la somme des deux nombres qui apparaissent. Donc, خذينا d رميناه مرتين. خذينا d رميناه مرتين. On va obtenir combien de nombres? On va obtenir 2 nombres. Donc نجم نلقى 2 ومرة ثانية نلقى 3. نجم نلقى 4 مرة ثانية نلقى 4 زاد. Bon, voilà. Donc soit S la somme des deux nombres qui apparaissent. Donc S est la somme des deux nombres qui apparaissent. Calculer la probabilité de chacun des événements suivants. A, S égale 6. B, S strictement supérieur à 5. Donc نركزوا على l'événement A, S égale 6. Ben, باش تقول لي S égale 6 ça veut dire quoi? Ça veut dire que la somme des deux nombres obtenus égale 6. تقول لي واضح. دونك باش نرمي دي مرتين باش نلقى السوم ايكال 6 كيما نقولوا مثلا 2 وال4 باش نسلك تو من تو نقول لك اسكو لو كا 2 4 نحسبوه مره ونحسبوه مرتين اسكو نحسبوه 2 4 انتهى الامر ونحسبوه 2 4 والا 4 2 بون باش تبدل كل شيء خاطر وقت باهي بور سولا سهل برشا لازم تعرف العمليه فيها اوردر ولا ما فيهاش اوردر اذا العمليه دي ما فيهاش اوردر دونك لو كا 2 4 عنده اون سول شانس ديتر اوبتونو دونك 2 4 هو 4 2 اذا العمليه فيها اوردر تقول لي لا 2 4 كا و 4 2 كا باهي شكون يجاوبني ترى العمليه دي فيها اوردر ولا ما فيهاش اوردر فيها
Je lance un dé 2 fois de suite. Oui. Fair. Fait ordre. كي نقول لك انا ناخذ 2 دي 2 دي 2 دي دي 1 و دي 2. Je lance les 2 dés. عامل لي fait ordre و فيش ordre. يا اما تقول لي fait ordre ولا تقول لي ما فيش ordre ولا تقول لي حسب comment tu as lancé le dé les dés. Comment tu lances? comment je lance les dés. هذه تو كي نجاوبكم انا باش تولي تضحك شويه علاش. شو معناتها comment je lance les dés. هاي سيدي رميت انا les 2 dés مع بعضهم. هذه تسمى فما ordre ما فماش. ما فهمش. ما فماش. رميت الدي بالواحد فما ordre ما فماش. فما. كي نرمي لي 2 دي مع بعضهم ويطيح واحد قبل واحد فما ordre ما فماش. ماشي. انا رميت لي 2 دي مع بعضهم رميت لي 2 دي سي اسمعوا حتى الكلمه تنجم تغلطكم. جو لونس لي 2 دي سيمولتانيمون رميت لي 2 دي مع بعضهم تكركبوا لي 2 دي وفي الاخر ظهروا لي فاس في نفس الوقت. في حاله اخرى رميت لي 2 دي مع بعضهم داروا ظهر نمرو بعد ظهر نمرو. شنو هذه؟ فماش واحد ظهر زوز من الاخر. هكاك اسمع كان باش يولي بالحق هذه واحده في اول يلعب صغار هذا يولي واحد نرميو دي. لا سيدي ترمي لي 2 دي مع بعضهم ترمي دي وترقد وتقوم ترمي دي الاخر ترمي دي وتمشي تشق الفطر وترمي دي الاخر ما عندها حتى معنى. نفس الحكايه لوسك tu lances 2 دي حتى كي يقول لك سيمولتانيمون تغلطك on lance les 2 dés simultanément ترمي 2 دي مع بعضهم ولا ترمي بالواحد il y a toujours un ordre. هاو بزيد تفسر لك دونك 2 دي ترميهم بعضهم ولا ترمي بالواحد ولا تاخذ دي ترميه مرتين il y a toujours un ordre. كيفاش؟ يا سيدي خذيت 2 دي ورميتهم مع بعضهم وداروا وظهروا مع بعضهم في نفس الوقت. هذايا فيها اوردر. علاش؟ باش تعرف اوردر ولا بلي اسمعوا اون فوا بور توت. اون فوا بور توت. ما تبداش تخمم في الاوردر هكا تكنبصها في مخك. الاوردر بشويه والله كاين كذا. لا الاوردر خمموا بالطريقه هذه. خذ كا ما فيهوش تعويضه. ما تقوليش 3 3 خذ مثلا 2 4. قل لي ان درات 2 4 عندي شانس برك باش نلقاه ولا 2 شانس؟ جاوبونا على السؤال هذايا. باهي دونك نرجعوا دونك. باهي تسمع فيا تو؟ وي سافا. باهي دونك رجعنا للدي بلي ما عادش نطولوا برشا. تشوف بروبابيليتي في برشا كلام وبرشا كذا يشدنا وقت. باهي دونك قلنا لوسكون لونس قلت لو كا جو لونس 2 دي رميت 2 دي مع بعضهم حسبني رميتهم مع بعضهم سيدي وطاحوا في نفس الوقت ولا تحب انت. اعطيني كا ناخذ كا مثلا 2 4. est-ce que le cas 2 4 vous avez une seule chance de l'obtenir ولا 2 chances؟ جاوبونا على ذلك. 2 chances. في بالي 2 شانس هكا هما 2 دي وفوق هذاك انت تفرق بيناتهم لي دي ولا ما تفرقش بيناتهم مش مشكلتنا هذه. مشكلتنا عندك 2 شانس. باهي لو 2 4 نجم تلقى 2 في الدي الاول و4 في الدي الثاني ولا تلقى 4 في الدي الاول و2 في دونك عندك 2 شانس باش تلقاه. سا سيفدي كي ان اوردر. تصور واحد قال لك باش ترمي 2 دي كان تلقى على 2 دي 2 و4 راك رابح. عندك 2 شانس باش تربح. هاي فرضا دي الاول هزيت يدك لقيت تحته 2 دونك عندك شانس باش تربح. فرضا لقيت الدي الاول لقيت فيه 4 زاد عندك شانس باش تربح. دونك لونسي ان دي لونسي دي دي ولا لونسي اون بيس دو موني 2 فوا ولا 3 فوا ولا لونسي مع بعضهم il y a toujours un ordre. باهي دونك العمليه ذي on va lancer 2 fois de suite un dé régulier numéroté de A6. دونك العمليه فيها اوردر. السؤال باهي اذا ما فماش اوردر ما عادش نحكيو على ريبيتيسيون. اذا فما اوردر نقولوا فماش امكانيه نتاع ريبيتيسيون. العمليه هذه فيهاش امكانيه نتاع بريسيون. السي اللي جا من الاول ما ينجمش يجي مره اخرى. وي او نو؟ وي نجم نلقى 3 ونعاود نلقى 3. دونك احنا في حاله شنو؟ في حاله تاع اكسبيريونس فيها اوردر وفيها ريبيتيسيون. فيها اوردر وفيها ريبيتيسيون. هذه نورمالمون عملناو باش تخدموها بالنومبر دابليكاسيون. مو ديما عندك الان والبي. الان هو لو نومبر دو كا بوسيبل كل والبي هو لو نومبر دو تيراج. دونك ديما عندك من لوطا ان من الفوق بي يا تحط سي يا تحط ا يا تحط بويسونس. يا تكون سي من لوطا ان من الفوق بي يا تكون ارونجمون ا من لوطا ان من الفوق بي يا باش تكون ان على بويسونس بي. احنا في حاله هنا النومبر دابليكاسيون هو ان على بويسونس بي. تبقى انا نرى بون نحي علينا لارونجمون والنومبر دابليكاسيون نعرف مقلقين برشا في دي نومبرمون.
هاد نخدموا بطريقه اسهل. بالنسبه تيراس سيمولتاني لوسكي نيا با ان اوردر فهمنا ذيك بالكومبينيزون. سي نيا با دوردر نخدموا بالكومبينيزون انتهى الامر. نحكيو على الكا او اليا ان اوردر كيفاش نخدموا. باهي نرجعوا سيدي هنا دونك باهي بالنسبه لاكتيفيتي 2 باج 2 دونك بالنسبه للكاردينال دو اوميغا دونك قلنا شنو عندنا؟ عندنا ان دي numéroté de 1 à 6. Je vais le lancer 2 fois de suite. Donc lorsque je lance le dé la première fois, قاش عندي من cas possible؟ عندي 6 cas possibles. Lorsque je lance le dé une deuxième fois, عندي زاد 6 cas possibles. Donc il y a 6 cas possibles في المره الاولى و 6 cas possibles في المره الثانيه. Ça fait 6 à la puissance 2. تنجموا تلقاوها بالطريقه هذه. بلي تسمع فيا هكا؟ ماش تحس في الميكرو تسمع فيا؟ باهي اوصل هنا شو نجموا نعمل؟ باهي نجموا ناخذوا بالكومبينيزون كما بكري. باهي ناخذوا الكومبينيزون بتاعنا ونكتبوا سي. باهي تقول لي مش انت سي نستعملوها وقت تبدا التيراج سيمultané. اي كيف التيراج سيمultané تكتب سي تجيب 3 ولا 2 تحط من الفوق 2 ولا 3. هنا في التيراج سكسيسيف سواء افيك ريميز ولا سون ريميز تحط سي 1 فوا C1. Voilà. Je n'ai C1 fois C1. Maintenant, je tire une boule et je tire une deuxième boule. Je tire une boule et une boule. أنا ما حطيت C2 كيما هكا. لا هذيك C2 نحطوها كيما تيراج سيمultané مع بعضهم. كيما تيراج بالوحدة نحط C1 fois C1 إذا زوز C1 fois C1 fois C1 إذا 3. باهي شو نحطوا من هنا؟ هنا je vais lancer le dé. Donc je vais obtenir un nombre parmi combien؟ Parmi 6. والمره الثانيه النوبل بارمي كومبيان؟ بارمي 6. كان جي عندك تيراج سون ريميز تيراج مثلا دي بول ولا حاجه هنا في الدي بطبيعه العدد باش تلقاه مره الاولى مش باش تفسخ من الدي. هو سوبوزون عندك تيراج ولا حاجه تنجم تكون سي 1 6 فوا سي 1 5. فوالا دونك بور ريزومي جو دي اذا التيراج نتاعك الي سيمultané والا اذا بصفه عامه عندك اكسبيريونس ما فيهاش اوردر تخدم بالكومبينيزون مع بعضهم واحده برك سي برك وتحط من الفوق قداش باش تجبد من élément. اذا التيراج الي سكسيسيف كو سو افيك ريميز ولا سون ريميز تخدم بالسي ما يسالش تعمل سي 1 فوا سي 1 فوا قد ما باش تجبد دي بول ومن لوطا تشوف ثبت ان التيراج الي سكسيسيف افيك ريميز ولا سون ريميز. دونك احنا هنا كنا قلنا سي 6 1 فوا سي 6 1 دونك سافي دونك 36. هنا عندنا اوردر بلس ريبيتيسيون عندنا اوردر وعندنا امكانيه نتاع ريبيتيسيون سي ان تيراج سيمultané افيك remise. Ben, qu'est-ce qu'on veut? On veut que la somme soit égale à 6. Ben, شوف الريزلtat كيفاش حطيتهم انا ولا حطيتهم sous forme de couple. Bon, هما زوز سا فما دو نومبر جو في obtenir واحد على الدي في اللونسي الاول واحد في الدي في اللونسي الثاني. Ben, alors وحط sous forme donc de couple. علاش couple مش ensemble؟ خاطر فما order donc الريزلtat يكون sous forme de couple. Ben, وقتها مش تكتب couple وكاو تكتب couple faire attention من l'ordre. Par exemple وقت السوم يقال 6 بون نمشيو بالترتيب باش ما نغلطوش. باهي اقل حاجه باش نلقاها في الديلول هي الان. دونك في المره الثانيه شنو نلقى 5 تجي السوم يقال 6. اذا لقيت المره الاولى 2 نلقى مره الثانيه 4 تجي السوم يقال 6. اذا لقيت المره الاولى 3 نلقى مره الثانيه 3 السوم يقال 6. اذا لقيت المره الاولى 4 نلقى مره الثانيه 2. هنا 4 2 و 2 4 ماهوش نفس الكا حسبناه. هذه 2 في الدي الاول و4 في الدي الثاني يعني في لونسي الاول وذي في لونسي الثاني. هذه 4 في لونسي الاول و2 في لونسي الثاني. اذا مره الاولى نلقى 5 مره الثانيه نلقى 1 هذوما تو لي كا
بوسيبل. بالطبيعه كان لقيت 6 مع اقل حاجه في الاخر باش نلقى 1 دونك ما نجمش السوم تكون ايجال 6 هذوما اللي كالكل. دونك اش عندنا من كا؟ عندنا كا 2 3 4 5 اذا نجم نحسبوهم بالكا كيما هنا طون ميو. Donc 1, 2, 3, 4, 5. Il y a 5 cas possibles parmi 36. Il y a 5 cas favorables. نقول مش possible. Il y a 5 cas favorables نحبوا لهم احنا اللي يعطونا S égale 6 sur 36 cas possibles. Donc cardinal de cet événement de S égale 6 قاش فيه من élément 1 2 3 4 5 divisé par cardinal de oméga اللي هو 36. باهي نشوف l'événement الثاني اللي هو S strictement supérieur à 5. On veut que la somme soit strictement supérieure à 5. كيف شو بالترتيب؟ اذا الاول 1 اذا لونسي الاول فيه 1 دونك باش تكون سوم ستريكتومون سوبيريور 5 معناتها السوم تبدا ب 6 لازم دي الثاني يكون فيه 5 والا 6 دونك 1 5 1 6 هذا اذا عندنا 1 في لونسي الاول. ماتنون اذا عندنا 2 في لونسي الاول باش تكون سوم من 6 وانت طالع لازم دي الاول يكون فيه يا 4 يا 5 يا 6 دونك فما هنا 3 كا بوسيبل دونك هذوما 2 وهذوما 3. باهي اذا لونسي الاول فيه 3 باش تكون السوم تبدا ب6 وانت طالع لازم دير الاول فيه يا 3 يا 4 يا 5 يا 6 دونك هنا باش يوليو 4 كا بوسيبل. اذا دير الاول فيه 4 باش تكون السوم 6 فما فوق دونك دير الاول يكون فيه يا 2 يا 3 يا 4 يا 5 يا 6 صافي دونك 5 كا بوسيبل. اذا دير الاول لقيت فيه 5 دونك دي الثاني باش تكون السوم من 6 وانت طالع يولي من 1 حتى لل 6 صافي 6 كا بوسيبل. اذا دير لقيت فيه 6 بون دي ثاني ما نجمش تلقى فيه صفر بالطبيعه اقل حاجه هي 1 دونك باش نلقى السوم سوبيريور 5 ستريكتومون دونك من 6 ودي طالع ما نجمش تكون 6 دونك باش تكون 7 دونك 1 حتى ل 6 صافي 6 كا بوسيبل. فوالا دونك سو كي في 10 21 24 25 26 دونك صافي 26 كا فافورابل parmi 36 كا بوسيبل. فوالا دونك بور cet exercice. Donc le فرق بين هذا وهذا دونك هنا il y a un tirage simultané il n'y a pas d'autre. هنا il y a un tirage successif هنا فما برشا غلطات بون ايش خاطر tirage successif donc successif avec remise. باهي مسيو الاخر تنجم تعملها بفورمول مش بالكوبل. تنجم ما يلزم تلقى لها الفورمول ساعات راه ما تلقالهاش فورمول. تنجم مثلا تحط الاولى 1 دونك تحط سي 1 باهي الاولى 1 تحط لها مو باش تخدم هكا بهذيه ولا ايه باهي تحط لها 1 اوبتينير لو نومبر 1 دونك اش عندك من كاب سي 1 خاطر فما 1 برك هكا ولا والاخرى تقول يا 5 يا 6 تولي فوا سي 1 2 اوكي باهي نشوفوا بعديك شوف كي يبدا تنجم هنا راهو انا تعرف شو نعمل هنا ساعات كي يبدا لي كات تنجم تحسبهم بالكاب قدام تولي اسهل لك برشا. بعد تو نشوفوا كي يبداو لي كا برشا كيما هنا وكذا مش نحسبوا وقتها نخدموا باللي فورمول. هنا تنجم تعمل حتى كان تحب تابلو هكا تعمل تابلو هكا تحط هنا دي 1 ودي 2 تحط هنا من 1 ل 6 تحط هنا من 1 ل 6 وتكتب لي كوبل الكل هنا وتولي تحسبهم بيدك مثلا. فوالا بون تلقى من النوبر صغار معناها تحط هنا تحط الصوت اوكي تعمل هكا تعمل تابلو هكا بون باش نعمل صغير مش كبير تكتب هنا مثلا هنا دي 1 وهنا دي 2 تحط هنا 1 2 وانت ماشي حتى لل6 وتحط من هنا كيف 1 2 حتى هنا مقصود باللونسي الاول وهنا مقصود باللونسي الثاني وهنا في الكل تحط السوم ما تحش بالسوم ولا تحط السوم وتحسب وين السوم تساوي 6 وين السوم هكا تحسب سهله ما فيهاش حتى شيء سي اون جوستيفيكاسيون بالعكس جوستيفيكاسيون كلير هكاك. باهي اي سيدي نواصل شويه. باهي اون باس لاكتيفيتي 3. باهي هذايا نوع اخر من الاكزرسيس. باهي الو ما فماش هنا تيراج ولا حاجه كيما هكا. باهي une enquête dans un lycée a révélé que 70% des élèves pratiquent le foot. 70% des élèves pratiquent le foot. 60% des élèves pratiquent la natation. Et 40% pratiquent à la fois la natation et le football. Voilà. باهي شبه ذي 70 وذي 60 شبه فاتوا ال 100 على اساس كيفاش فاتوا ال 100% هذوما؟ باهي شنو نقصدوا بال 70% هذوما؟ هما لي زيليف كي
هاي واش وقتها لي زليف كي براتيك الفوت. واش معناتها كي براتيك الفوت فوتك هاو زعما ولا معاه ناتاسيون ينجم يكون فوتك يعني كان فوتك هاو وقتها بالحق نقول لك كيفاش 70 و60 كيفاش 70 و60 يفوتوا لا معناها فوت وتنجم تزيد معها اللي تحب فوالا معناتها انا كي نسال مثلا نقول شكون هنا براتيك لو فوت celui qui pratique le foot هكا هو باش يصبعوا celui qui pratique le foot et la natation زاد باش يصبعوا دونك 70% فيه لي زيليف كي براتيك لو فوتبول برك ولا فوتبول والناتاسيون كيف 60% وفما 40% هذوما il pratique le foot et la natation en même temps وفما دي زيليف راهم كي نو براتيك ني لو فوت ني لا ناتاسيون دونك فما انواع alors on choisit au hasard un élève donc نختاروا من هذوما un élève au hasard ما نعرفوش il pratique le foot ولا الناتاسيون برك ولا زوز ولا حتى واحده ما نعرفوش on supposera que tous les choix sont équiprobables donc كلهم كيف donc كلهم يمشوا بالقاعده هذه calculer la probabilité de chacun des événements suivants A l'élève pratique le foot ou la natation هنا ديما في البروبابيليتي كي تجي تلوج probabilité d'un événement il faut bien interpréter l'événement اذا انت ماكش فاهم السؤال دونك ما عندك حتى شانس باش تجيب ريزولتا صحيح ايش بالصدفه دونك اذا انت ما فهمتش فاش قاعد تلوج سي ريزون بلوس ما ماكش باش تلقى ريزولتا صحيح راك يقول لك ليليف براتيك لو فوت او لا ناتاسيون دونك اذا نسميو احنا غران تيف باغ اكزومبل ليفينمون ليليف براتيك لو فوت وغران تين ليفينمون ليليف براتيك لا ناتاسيون وراو كي نقول غران تيف نعاود نقول فيه الغران تيف وينجم يكون معاه ناتاسيون وكي نقول ليفينمون غران تين نجم يكون ناتاسيون برك يكون ناتاسيون مع فوت كي يقول لك ليليف براتيك لو فوت او لا ناتاسيون سا سي كال ايفينمون سميهولي اون فونكسيون دو اف والان سي ليفينمون اف union ان اكزاكتومون علاش بكري قلت وقتها حكينا ما عرفش في الاريتميتيك ولا في حاجه قلت لكم راهو ردوا بالكم من نصيم تقراوش مره الكرام راهو ساعات حرف ولا الحروف كيما قلت لكم في الاريتميتيك ساعات يقول لك مونتري كو لي كوبل سون دي سوليسيون ولا سون لي سوليسيون حرف برك يبدل لك معنى الكل هنا ثبت مليح عند او ولا اي دونك اقرا مليح او في البروبابيليتي هي لا ريونيون او هي لا ريونيون قلنا والاي هي l'Intersection. Donc, l'élève pratique le foot, c'est l'événement F. La natation, c'est l'événement N. Ou هي réunion. Donc, هنا يحب على شنو؟ يحب يلوج على شنو؟ على P de F. يحب يلوج على P de F قلنا ignorer. P de N. واحدة. Oui. Donc, on pose les événements F, l'élève pratique le foot, N, l'élève pratique la natation. P de F, هذيك عطينا الأولى 70% ولات 0,7. La probabilité que l'élève pratique la natation est 60%, 0,6. والأخرى 0,4 هي شنو من الأولاد عطيها لنا probabilité قال 40% des élèves pratiquent le foot et la natation هذيك P de F inter N. معايا ولا؟ donc هو عطانا P de F وعطانا P de N وعطانا P de F inter N طلبنا في البي دو A اللي هي P de F union N P de F union N ذكروش القاعدة اللي شفناها من الأول بكل قريناها قلنا P de A union B égale P de A plus P de B moins P de A inter B ذكرتوه ولا؟ Oui. mais le P de F union N القاعدة هذه تساوي P de F plus P de N plus P de F inter N هذيك القاعدة regardez ici انظر هنا سيدي هذايا لونسومبل الاول وهذايا لونسومبل الثاني قولوا هذايا مثلا اف وهذايا الان الور هذوما وهذوما هذه شنو هي هذه اف انتر ان هذه الكل خلينا نحط هنا مثلا هكا par exemple انا فاهم هل دو شوف هاد تروا زيليمون شو يمثلوا هذوما التروا زيليمون بعضهم هذوما يمثلوا الاف هل كاتر ليمون هذوما الكل الكاتر ليمون يمثلوا الان هذه الوحده وحده ايش تمثل اف انتر ان الزوز هذوما برك شو يمثلوا اف موان ان اف نحي منها ان هذوما الثلاثه برك شو يمثلوا ان نحي منها اف ما وين اف يونيون ان هاي اف يونيون ان هذه قاش فيها من اليمون هنا اللي صورتهم هنا اف يونيون ان
قاش من ليمون الكل في الكل احسبوا 1 2 3 نحسبوا مرتين هذايا مو مره برك 3 4 5 6 ملا اف انيو ان قاش من ليمون في 6 6 تجيش هذه مع هذه لا هي هذه 3 مع هذه ونحيو منها هذه حسبتها مرتين مش هكا وي نو فوالا دونك سي لوجيك القاعده هذه دونك بي دو اف انيون ان هي بي دو اف بلس بي دو ان موان بي دو اف انتر ان هكا عندكم الكل 0.7 زيدو 0.6 ça fait 1.3 نحو منها 0.4 هذه تولي 0.9 باهي بالنسبه للسؤال الثاني l'élève pratique le foot sans pratiquer la natation il pratique le foot لكن natation لا كيفاش هذه ترى il pratique le foot mais pas la natation يعني أوزن مليح يعني يحب على شنو هو؟ يحب على هذوما il pratique le foot mais pas la natation ذوك ما ولا هكا ولا همش هذوما الكل نحيو منهم هذايا شويه شتوا اللي مالا بي دو بي تساوي شنو بي دو كوا بي دو اف نحيو منها شنو بي دو اف انتر ان كي تاخذ لي زيليف كي براتيك لو فوت الكل وتنحي منهم الانترسيكسيون بين الفوت والناتاسيون شو يقول لك؟ يقول لك لي زيليف كي براتيك لو فوت مي با لا ناتاسيون فوالا مالا هي بي دو اف نحيو منها بي دو اف انتر ان يعني 0.7 كون روترون 0.4 ça fait 0.3 et on complète la dernière question l'élève ne pratique ni le foot ni la natation هذا حد روح هذا يقرا برشا هذا لا يلعب لا فوت لا ناتاسيون وقته الكل مركز على القرايه بتات باهي هذاش من تلميذ نو براتيك ني لو فوت ني لا ناتاسيون كيفاش نلقاو هذه ترى مسيو وي كيف يقول لك ني لو فوت ني لا ناتاسيون ما تنجمش حتى تفهمها ني لو فوت اي ني لا ناتاسيون خاطر تنجم تكون ني لو فوت او ني لا ناتاسيون ولا تفهمها ذوبا اللي هما زوز ني لا انت ليه انت تقول انا cet après-midi je n'irai ni au stade ni au cinéma يعني انتهى الامر لا هذا لا هذا هكا ولا كي يلقاك في السينما يقول لك مش قلت ماشي ني لا قلت له انا قلت لك ني ما قلت لكش او ولا هكاك تقول له هي اي الاولى اللي قلتها صحيح هي اي اش معناتها ليف نو براتيك ني لو فوت ني لا ناتاسيون معناتها il ne pratique pas le foot او ولا اي اي il ne pratique pas le foot et il ne pratique pas la natation الزوز باهي على الاساس هذايا ما لا توليش هذه ولا غلط النظام ايش هذه نلوجوا عليها باهي il ne pratique pas le foot donc c'est quel événement هذا يتسمى l'événement F bar et شنو قلنا انتر ولا انتر il ne pratique pas le foot donc F bar et inter ne pratique pas la natation donc هو يحب على البي دو اف بار انتر ام بار منين باش يبالو هذه يحكي على ذو موز اش يحكي اوز فيجور هنا يحكي على البرانيين هذوما هنا هي عكس شنو هذيك عكس شنو عكس اف انيون ان هكا ولا اف انيون ان هي شنو l'élève pratique le foot ou la natation شو معناتها البراتيك لو فوت او لا ناتاسيون يا من البراتيك لو فوت هكاو ولا البراتيك لا ناتاسيون هكاو ولا البراتيك لو فوت الى ناتاسيون مع بعضهم كي تعكس هذه ايش تولي اذا التلميذ حتى واحد من اللي قلته انا تولي انه براتيك ني لو فوت ني لا ناتاسيون مش هكا ولا فوالا جو ريبيت كيقولوا اف انيون ان معناتها ليليف براتيك لو فوت او لا ناتاسيون لو فوت او لا ناتاسيون ثلاثه حاجات يا اما il pratique le foot ليليف هذا يلعب فوت sinon il pratique la natation ليليف هذا يلعب ناتاسيون sinon il pratique le foot et la natation كي تعكس هذوما الثلاثه شو قعد لنا يقولنا لي زيليف كي نو براتيك ني لو فوت ني لا ناتاسيون مي لو بي دو اف بار انتر ام بار هي 1 موان بي دو اف يونيون ان بي دو اف يونيون اللي وجنيه البي دو ا دونك 1 موان 0.2 ça fait 0.1 ديما نشوفوا حتى ريزولتا يكون لوجيك معناتها اكيد التلامذه اللي لا تلعب لا فوت لا ناتاسيون في كلاس اللي ما عندهم حتى اكتيفيتي
باش يكونوا شويه، ولي زيليف كي براتيك لو فوت او لا ناتاسيون باش يكونوا عددهم برشا. ياه Je sais que je traînais à 0,1. كيفاش؟ 0,1 كيفاش لقيناها؟ ما عملنا 1 موان بي دو اف يونيون ان. الاف يونيون ان هو ليفينمون ا الاولاني. داكور. ليليف براتيك لو فوت او لا ناتاسيون. اوكي؟ هذه الكونترير نتاعها هي هذه الاخرانيه. عكس ليليف براتيك لو فوت او لا ناتاسيون، ليليف نو براتيك ني لو فوت ني لا ناتاسيون. دونك عملنا 1 موان ذيك. اوكي؟ باهي هاي اسمعوا مليح. تو اللي عملناه الكل هذايا تو جوسكا مانون هو سي دونك سي سون دي زونتري متفتحات هذه نتاع دي رابير. باهي احنا عندنا 3 تيم. دونك هذاك علاش نورمالمون جي بريفو 3 جور 3 ايام باش نعمل فيهم بروبا. باهي لو بروميي تيم هو لا بروبابيليتي كونديسيونيل اللي باش نشوفوها تو. لو دوزيام تيم هو لا ليا نيميريك. Le troisième thème, les lois binomiales et les lois continues. Donc, tu as loi probabilité conditionnelle. Bon, parfois déjà, je vais amener. On va faire comme ça. Donc, premièrement, probabilité conditionnelle. Donc, activité 1. Une urne contient 4 jetons noirs, numérotés 1, 1, 2, 3, et 6 jetons blancs, numérotés 1, 1, 1, 2, 2, 3. 1, 1, 1, 2, 2, 3. Donc, on a 2 urnes. L'eau fait 4 jetons. On a fait 1, 1, 2, 3, 1, 1, 2, 3. On fait 6 jetons. 1, 1, 1, 3 مرات, 2, 2, مرتين و 3 مرات. On tire simultanément 2 jetons de l'urne. Je veux 2 jetons مع بعض. Donc, maintenant, on نلوج cardinal de oméga. Cardinal de oméga. مادام التيراج simultané, donc باش نخدموا بالcombinaison C. باش نجيب le combien de jetons 2, donc نكتب 2 الفوق. l'autre les jetons الكل في الكل قداش fait 4 jetons noirs ou 6 jetons blancs, ce qui fait donc 4 plus 6 10. باهي هاو هنا موجوده donc باهي بون هاي اليورن هنا donc فيها 4 jetons noirs numérotés 1 1 2 donc نكتبهم هكا N1 N1 N2 N3 باش تظهر لي الكولور والنيميرو في نفس الوقت. بون لي جيتون بلون هاك 6 فيهم B1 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 3 بورتون نيميرو 1 B2 B2 et B3. باهي نبدا قبل ما نقرا اي ايفينمون نبدا نلوج كاردينال اوميغا بما اني باش نحقوا بعديك. باهي قلنا بوسك لي تيراج الي سيمولتاني دونك il n'y a pas d'ordre دونك نخدم بالكومبينيزون سي واحده برك مش سي 1 فوا سي 1 لا لا سي واحده برك. Alors, je vais tirer combien de jetons, Mélior? Tu vas tirer 2 jetons. Parmi combien de jetons, parmi 10. Donc, cardinal d'Omka, c'est 10, 2. Bien. D'accord, les questions tiennent. Bien. Premièrement, calculer la probabilité de chacun des événements suivants. L'activité D, c'est une activité d'introduction. Donc, même activité d'application, c'est une activité d'introduction. Alors, l'événement A, obtenir 2 jetons portant le même numéro. Alors, on veut avoir 2 jetons qui portent le même numéro. Ben, alors, شوف هناك كي يبدا عندك دي جيتون ولا دي بول فيهم دي نيميرو ودي كولور في نفس الوقت. ينجم السؤال يكون عليه كولور برك، كي يكون السؤال عليه كولور برك انسى لي نيميرو، اغزر كان لي كولور. اغزر هكا بي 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 ان ان ان. وكان السؤال على نيميرو اغزر كان لي نيميرو. معناتها كي يقول لك ميم نيميرو ما تقولوش والله ان 1 مع بي 1 ولا ان 2 مع بي 2، لا لا ما عادش تدخل لي كولور في الحكايه. واذا يحكي لك على كولور نمرو في نفس الوقت دونك زلم انا تعرف نعمل في بقولتكم هنا كي السؤال كيما هكا نعمل 3 اورن بحذا بعضهم، واحده نحطها كيما هكا، واحده نحطها فيها لي كولور برك معناتها نكتب 4 ان 6 بي هكا هو 4 نوار 6 بلونش، واحده اخرى نحط فيها كان نيميرو نحط 1 1 1 1 1 5 مرات 2 2 2 3 مرات 3 3 مرتين هكا نحطهم قدامي كيك اسهل لي. باهي اش يحب في ليفينمون يحب شنو قال؟ On veut avoir quoi? On va avoir 2 jetons portant le même numéro. Ben, je les cas possibles, 2 jetons portant le même numéro. Ben, une seule couleur.
ينجموش يكونوا دو جوتون بورتون لو نيميرو 1 ينجموا ينجموش يكونوا دو جوتون بورتون نيميرو 2 ينجموا ينجموش دو جوتون بورتون نيميرو 3 ينجموا دونك تو تي بوسيبل هنا دونك لي كا بوسيبل كيما قلنا مليش تغلط في البي دو ا باش تغلط دونك تبدا تحط لي كا بوسيبل نتاعك دونك الريزلتا يكون سو فورم دونسومبل خاطر ما فماش اوردر دونك شنو لي كا بوسيبل يا اما 1 1 يا اما 2 2 يا اما 3 3 فوالا calculons les probabilités de chacun نبدا بال 1 1 شو معناتها 1 1 معناتها جو في تيري 2 جوتون بورتون لو نيميرو 1 هاو 2 جوتون من الفوق بورتون لو نيميرو 1 قاش من جوتون في نيميرو 1 1 2 3 4 5 دونك نحب نجبد زوز من هذوما زوز من 5 زوز من 5 فوالا او بيان مش اي هذه او هاي او ولات بلس 2 جوتون بورتون لو نيميرو 2 هاي سي هكا 2 جوتون من الفوق قداش باش نجبد من جوتون 2 قاش من جوتون بورتون لو نيميرو 2 3 دونك لازم نجبد زوز من 3 هذوما زوز من 3 finalement on veut avoir 2 jetons portant le numéro 3 donc je veux 2 jetons هاي 2 jetons من les jetons qui portent le numéro 3 هما زوز من غير ما ندخل في التفاصيل نتاع لي كولور فوالا دونك 1 1 زوز من 5 2 2 زوز من 3 3 3 زوز من زوز شوف هنا سي 2 2 هذه سي 2 2 في الكالكول تعطيك 1 شو معناتها 1 معناتها فما شونس برك تو بدك تبدا 2 جوتون بورتون نيميرو 3 كيما هكا قاش عندك من شونس مع بعضك جبد بعضهم قاش عندك من شونس باش تلقى 3 3 هي شونس برك même كي يجبدوا 3 هنا بورتون نيميرو 2 قاش عندك من شونس باش تلقى 2 2 عندك شونس 2 3 تجبد 2 2 هذوما تجبد 2 2 هذوما تجبد 2 2 هذوما تجيك 3 شونس alors هنا donc vous faites le calcul بالcalculatrice vous trouvez 14 sur 45 deuxième question obtenir 2 jetons blancs obtenir 2 jetons blancs obtenir 2 jetons blancs ben تو نساو les numéros نتلاو كان باللي couleurs donc l'événement B c'est obtenir 2 jetons blancs ها 2 blancs B 2 blancs مع بعض 2 blancs ولا B تحب تكتب 2 B ولا B voilà ben obtenir 2 jetons blancs معناتها زوز من لي بلون لي بلون قداش 1 2 3 4 5 6 دونك 2 من 6 ديما نخدموا بالكومبينيزون هذاك تفهمنا فهم الاول كومبينيزون 2 من لي بلون من 6 فوالا سي كو نوصل عادي troisième question obtenir 2 jetons portant le même numéro يركزوا لي شويه يركزوا لي مليح على هذيا obtenir 2 jetons portant le même numéro sachant que les 2 jetons sont blancs obtenir 2 jetons portant le même numéro, sachant que les 2 jetons sont blancs. Obtenir 2 jetons portant le même numéro avec l'événement A. Les 2 jetons sont blancs ou l'événement B. Qu'est-ce que nous A, sachant B. Obtenir 2 jetons portant le numéro, obtenir 2 jetons portant le même numéro, أما مش من les jetons الكل لا لا مع العلم اللي أنا جبت 2 jetons blancs. Union B. لا A Union B. لا اسمعني مليح مش A Union B هي A sachant B sachant شفتها ولا شو السؤال قال obtenir 2 jetons portant le même numéro ça c'est l'événement A sachant qu'on va noter هكا بعديك شو عندك فيها sachant que les 2 jetons sont sachant que les jetons sont blancs donc هي A sachant B شو معناتها ب نحب نجبد 2 jetons portant le même numéro ما نجم يكونوا 1 1 نجم يكونوا 2 2 نجم يكونوا 3 3 لكن اعطاك معلومه شنو هي المعلومه اللي عنده فيديو يسكروا المعلومه هي ان les 2 jetons sont blancs ان les 2 jetons sont blancs شو معناتها معناتها انا سيدي هكا تو تبعني مليح تبعوني هاو باش نعطيكم اكزامبل واسمعوني مليح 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 باش تفهموا خاطر اسم اكتيفيتي دانترودكسيون كما قلنا انا باغ اكزومبل عندي دي وانت قاعده بحذايا انت مقابلني من هنا خذيت الدي مكتوب عليه 1 2 3 4 5 6 كالعاده وخذيت الدي ورميته رميت الدي وغطيت على العدد وغزرت بشويه انا برك وانت ماكش ترى فيه العدد وسالتك قلت لك شنو البروبابيليتي باش العدد يكون لو نومبر 2 شو باش تجاوبني نحب نسمع الإجابة في ساعة ألو شنو هي البروبابيليتي مو ان سيزيام ولا ان سيزيام باهي كيف نقول لك تو
سؤال اخر بطريقه اخرى يقول لك شنو البروبابيليتي باش العدد اللي تحت يدي هو 2 sachant qu'il est pair. تتبدلش الحاجه. Sur 3. هو قاش فما من 2 في الدي؟ فما 2 برك هكا ولا؟ دونك 1 سور تبقى بكري 2 من قداش من شونس تلوج عليه؟ من 6. انت تحب على 2 وانت ما تعرفش قد الدي تحت يدي شنو، دونك فما شونس من 6. كي يقول لك ساشون كو لو نيميرو اي بير ولات عندك شونس من 3. دونك اك ساشون هذيك اش تعمل؟ تنقص لك في الاوميجا، ما عادش اوميجا الكل. باه شو قال لي هو تو؟ قال لي ساشون شنو؟ ساشون كو لي بول تيري سون شنو؟ سون بلون ولا؟ سون بلون اوس باش نعمل انا؟ انساهم هذوما، نسيتهم ولا؟ كيما نسيت في الدي لي نومبر امبير، ركزت كان على لي نومبر بير. اوكي؟ وي. باه دونك خليت كان لي بول بلونش هذوما. علاش خليت لي بول بلونش؟ خاطر قال لي ساشون، قال لي ساشون بي، قال لي ساشون que les boules tirées sont blanches. Sachant que j'ai tiré 2 boules blanches. Sachant que les boules tirées sont blanches. كيقول لي sachant que les boules tirées sont blanches، ما نغزر من الان جمله، نغزر كان هذوما. باه توا ذاك ولا لي هو الاوميجا خاص. فوالا ما عادش اوميجا هم الكل، هذا ولا لي اوميجا. باه دونك نولي نقسم على قداش؟ على هذوما برك. باه شو يحب هو تو؟ يحب لي 2 boules tirées sont comment؟ sont de même numéro. صحيح ولا؟ باهي باش يكونوا دو ميم نيميرو هنا؟ شكونوا يا اما 1 والا 2 مازالش 3 تو. 3 تنحات ولا 2 كذوما برك. فوالا خاطر 3 بكري جينا من واحده بلونش وواحده نوار. تو النوار نسيناهم احنا. قال لك مع العلم انه لي بول تيري سون بلونش، دونك باش نركز على ذوما، نقص لي لوميغا. ولا باش نلقى 2 بول دو ميم نيميرو باش يكونوا يا 1 يا 2. دونك نجي لهنا اي 1. دونك جو في تيري 2 بول. هما 2 بول من قداش؟ من لي بول بورتون لو نيميرو 1. مازالوا 5. لا ما عادش 5، قاش ولاو 1 2 3 ولاو 3 برك. دونك تيري 2 بول parmi 3. ou bien هاي بلوس تيري 2 بول بورتون لو نيميرو 2. هاو 2 بول بورتون نيميرو 2. قاش نقول بورتون نيميرو 2؟ مازالوا 3 كيما قبيلي؟ لا ولاو 2 برك. دونك تيري 2 بول بورتون لو نيميرو 1. دونك 2 بول من 3. هاي سي 2 3. او بيان 2 بول بورتون نيميرو 2 زوز من 2. زوز من 2 اهو. هاي وشي اخرى باش تبدل؟ نقسموا على شنو؟ مع الكاردينال اوميجا ولا؟ اوكي طب ماش نقسموا على الكاردينال اوميجا، طب باش نقسموا على الكاردينال اوميجا بريم. فوالا بكري كاردينال اوميجا هو سي 2 10. تو كاردينال اوميجا شو ولا؟ مش قاعدين نحكيو هنا احنا. انسى النوار نساهم كان اليورن ولات هكا. فوالا تيري 2 بول ساشون كو لي 2 بول تيري سون بلونش. هاي معناتها انت قاعد تخدم ابتداء من هنا. تو تعرف كيما شنو؟ كيما انت تخدم في فونكسيون ديفيني سور موان لانفيني زيرو وديفيني سور زيرو بلس لانفيني. هنا عندها ريستريكسيون، هنا عندها ريستريكسيون. من الاول بدا يحكي لك على الريستريكسيون الاولى والريستريكسيون الثانيه، مونطريك لي ديريفابل دوات ديريفابل غوش، مره تستعمل هذا مره. بعد في كيسيون من مش قال لك سوا جي لا ريستريكسيون دو اف على الانترفال زيرو بلس لانفيني. ما زلتش تذكرها الاخرى، تنساها الاخرى كل. ولات الفونكسيون اللي عندك هي الثانيه هكا هو تخدم بهذيك. ولات دونك هنا كارنال اوميجا بريم مع سي 2 10 ولات سي 2 من قداش لي كا بوسيبل هما 6. فوالا مش نورمالمون لي كا بوسيبل هما لي بول بلونش اللي عندهم رقم يتعاود، يعني نورمالمون 3 ما ناخذوهاش. لا هذوك لي كا فافورابل. الفرق بين لي كا فافورابل والفرق بين لي كا بوسيبل اللي تحكي في انت هما لي كا فافورابل اللي باش تسلك على البروبابيليتي نتاعهم. هو قال لك كالكولي شنو السؤال؟ ها باش نرجعه لك. انسى ساشون، انسى كلمه انسى الجمله ذي. شو السؤال؟ كالكولي لا probabilité de quoi؟ d'obtenir شنو؟ 2 jetons portant le même numéro. فوالا هذاك لو كا فافورابل.
Donc, deux jetons portant du numéro, je m'attends. Il y a 1, 1, il y a 2, 2. Normalement, il y a 3, 3. OK؟ باهي. لكن هو ما خلاكش في المطلق هكاكا. قال لك مع العلم، يقول لك مع العلم هو تنسى الآخر. الآخر تنساه. قال لك مع العلم أنهم les deux jetons ça y est, rang blanc, ils sont blancs. Les deux jetons tirés sont blancs. Ah, les deux jetons tirés sont blancs. Mais là, احنا عندنا les jetons هذوما قدامنا. Voilà. Parmi ces jetons-là, وقتاش l'événement A يتحقق. وقتاش je peux obtenir deux jetons de même numéro. شكون يا إما 1 1 يا إما 2 2. ما عادش فما 3 3 تو هنا. باهي. Donc obtenir 1 1 ما عادش انسام لي نوار. Obtenir 1 1 هي 2 cas parmi 3. 2 parmi 3. Obtenir 2 2 هي 2 parmi 2. هاي 2 parmi 2. هاي. سور كاردينال اوميجا هذه الاوميجا نتاعنا. هاي الاوميجا نتاعنا هذه. هذا الاوميجا. باهي خلينا نقول لكم حاجه من تو باش تقص شويه. راهو هذا نعملوا فيه ستون انتروداكسيون باش نخرجوا به قاعده. راهو مرجي كي نعملوا بي دو ا ساشون بي راهو عندنا قاعده باش نعملوها. اوكي فما قاعده. دونك هذا ستون انتروداكسيون. باهي. شو نقول لك؟ comparer P de C avec P de A inter B sur P de B. On va comparer P de C avec P de A inter B sur P de B. Donc on va chercher. Bon, الوقت هنا باش يقص علينا.